چاکر سہاک و عالی ڈگار۔ چاکر ذاتا کہدائی و کولواہ سردار بیت۔ بندرا ہم مشرقی بلوچستان سراوان مردم بیت۔ عالی ولد ڈگار ہم ہما ہند مردم بیت و ذاتا رندے بیت۔ اشانی جنگ سبب یہ دابا بیت کہ میر چاکر کولواہی گوں وتی سپاہیگان پہ شکارا رونت و ترگا پیراندر ڈنا پیر مردیا گندنت کہ گوں وتی ہرا دل سیاہ انت و ہر نہ روت۔ گڑا یکے چہ چاکر سپاہیگان عالی و آئی ہرا یک زاہے دنت و عالی ہما زاہ پسہا پہ چاکرا ترینیت کہ آہانی سردار ببیت۔ سپاہیگ چاکرا معلوم دار کننت۔ چاکر تریت، بچکان پرمان کنت کہ پیر مردا ببندیت و کاہی دیما دئیت و بچک ہم ہمے کارا کننت۔ عالیا بندنت و آیا بون و پیتار دیما دئینت و رونت۔ یک رہگوزی عالیا گندیت، آیا پچ کنت و عالی گوں ہژمے وتی میتگا روان بیت۔ عالی وتی لوگئے دپا رسیت، توار کنت کہ گوالگے بیاریت۔ چک و جنین کہ اشکننت، گریوگا لگنت۔ آ زاننت کہ گوالگ گرانی بدنامی و نشانی انت۔ چک ہرچے پریات کننت، آ پہ زہرے گوالگا لوٹیت۔ گڑا گوالگی دئینت، آ لوگا نروت، ہمودا ڈنا گوالگا پچ کنت و گوالگ سرا نندیت۔ درست گریونت، پریات کننت کہ منی پت چہ گوالگا پاد آ۔ عالی گوشیت کہ من زندگ مبیتینوں۔ آ ہمے مشکل بیاناتا دنت و گوشیت، من ہم ہما وہدا چدا پاد کایاں کہ شما درست قول بکنیت کہ یا بمریت و یا منی بدنامی بیرا بگریت۔ آدم پاتمہ لوگیگ بیت و عالی زامات قول کنت کہ واجہ من داں تئی بیرا نگراں، وتی لوگیگ گندلاں نرواں۔ عالی چک آدینک قول کنت کہ ابا من داں تئی بیرا مگراں گونگ باں، بزاں ہبر نکناں۔ آ دگہ چک ویدی گوشیت، منی پت چہ گوالگا پاد آ، من داں تئی بیرا نگراں پاد سواساں ہچبر نکشاں۔ آ دگہ چک شیرو ہم گوشیت کہ سوگند وارت کہ من داں تئی بیرا نگراں، من ہم زہم و اسپرا چہ بڈا ہچبر نبوجاں۔ عالی چک آ درستی ہاندان جنینان ہم گوشنت کہ داں ما وتی بیر نگیپتہ، شما وتی نوکیں گد گورا مکنیت، جنوزامی گد گورا بکنیت، سیاہ پوش ببیت داں ما وتی قولاں بموکیں۔ ہمے قصیدہ ہما وہداں شاعراں پہ شعری صورتا آرتگ و ہر یکے دومی نیمگا پیغام روان دات، وتی دلئے گور و جوشاں درشان کنت، بقول گجریا رجز خوانی کننت۔ عالی پہ چاکر پہ زہرے پیغام روان دات کہ او چاکر، واب و آگاہ بئے میر مزن شانین، تئی سرا بمبارے جتگ گرانین، دل منی ناراض و پریشانین، یہ ہبر پہ تو مشکل و گرانین۔ بہتت پرزور و شانت گمراہین، 180 سوار تئی ہمراہین۔ چوڑت پہ بیراہیں سرا کشتگ، تو ترتہ ہلک و عالما گوشتگ، عالی مسیح ڈن سرا بستگ، بون پوتاروں دیما پیش کرتگ۔ تو پمے گپا شان و سوب کرتگ کہ عالی مہ پشت گوالگا نشتگ۔ چاکر منا آدینک ہدا داتگ، ماتا پہ ترشیپ و تنا بارتگ، شیر چہ سرزان و تنا وارتگ۔ رند اولاد و آل زریاتن، اگاں بمنیت قادر ستارین، ویدی منی تاوانا شریدارین، شیرو چہ زہم و اسپرا بارین، آدم منی زامات مڑا دارین، من فاطمہ بخشاتا زباد مالین، من نترساں کہ بیر منی گارین۔ پدا چاکر دیمی شعر تہا جواب دات، گوشاں بدار عالی ڈگار، رند ملوکیں تاجدار، تو پیش کپتگ و زرتگ میار، تو چست کتگ زنڈیں دپار۔ دیما مدئے آدینگا، برات پہ برات کینگا، یہ فتنہ ہے جوڑینگا، گزا نرو پہ بینگا۔ رند یہ گور جوشاں یک جاہیا ڈیک دینت و جنگ آس روک بیت۔ آدینک گوں سرائے بیت و ویدی گوں 24 نفر آئی رندا کہ کولواہ بیڑ برنت۔ گوشنت نوت عالی برات بیت کہ نوت نوہ ورنائیں چوک ہمے جنگا کشگ بیت و نوہ نشار نوت یک جنوزام و سیاہ پوش بیت کہ آہاں کشمہ ڈنا قبر کننت۔ ہمے جنگ بارہا وہدے فاطمہ بنت عالی دہکانا جست کنت، بچہ بیا بدئے جنگانی حکایتان۔ دہکان جواب پہ بے وتی داتگ۔ زہم جنیں ورنا کہ دچار بیتنت، سردپیں تیگش کہ ہوار بیتنت، گڑا بی بی من وتی پادانی میار بیتان۔ من پہ ما مات باندا ہسار بیتان۔ لالیان شومیں گریوگ راست بیتنت، ہر نوہیں بچ نوت ہلاک بیتنت۔ بور سراواراں ہنی گوازینتنت، سراوار نہ اشترپاناں۔ بور سراواراں ہنی گوازینتنت، لیڑہ و جنگیناں بریت رندا۔ لیڑواں جنگیناں بریت رندا، لاشہ و جواناں لڈت ہم تنگا، یرج گیجے پہ تنگ دپیں ہندا۔ نوں پاتمہ پہ یک زہرے گوں تنزا گوشیت، توار کناں مورتی یا دنانی یا، بیار جن پیتی یا گدانی یا، بکچہاں بوغ مہلبانی یا، حکہاں دور تلملانی یا، ہندی بند بان گر کناں شارا، کہ چاکرا کردارے کتا نوکین۔ کشتگاں ورنا نوہ کسان ذاتین، کشمہ ڈانا کل جتاں چاتین، وپتگاں ورنا پول سوغاتین۔ گڑا آدینک دیمتری شاعرا گوشیت، بژن منا پیشا عالیہ بیتگ، نوت نوہ بچ نہ تو گرا داتگ۔ من گنا سیگی جامگ نندان، من گنا سیگی جامگ نندان، تو گرا کن وتی ادلس و شاران۔ داں بیت منی عید روچ مبارکین، داں بیت منی عید روچ مبارکین، من تی کانٹاں چہ گوشگناں بران۔ پدا دیماتر گونگیں گوشگیں، چاکر تو بنگا مبر ایمیں مبئے، من حیالاں پہ عالیہ بونان، تی شگانان زیادہیں تجنان، من ہما بونان عوض گیران، دور پرا ہچ کسا نوشتاتگ، نئے پرا صدگنجیں سلیمانا۔ پدا یک جاہے شیرو گوشیت، گڈ عالی دزبندگا، شیرو تو اشتگ زندگا، آدم گنا آدینگا، سیاہی وتاس گوانکیں کمان، سیاہی وتاس گوانکیں کمان، بچ کنرے گون ترگان، سیاہی کنرے بچ بیت۔ سیاہی وتاس گوانکیں کمان، بچ کنرے گون ترگان، دراہنت گون شیری گرگان، داں زندگ انت رند توان۔ من زرتہ وتی تیر و کمان، تاتکگ پہ کولواہ دران، بگ اوں تئی دیما ترتگ، بگدار گوں ہیراں گڈتگ، داتگ من تیگانی رہان، دروازگ اوں ہونیں کتگ۔ ہمے پیما پہ یک دگرا جنگی گر و نہیب و مین و ہکل دیم دیم۔ باز چہ چو جنگا چاکر گوشیت، 22 نوجوان کاریان، درست عالی تئی ناہاریان، انگت ترا بس نبنت، بچ تیلیں پش کپتگن، درستان تئی دینان دیان۔ عالی ڈگار چوک بید چہ پاتمہ کہ آئی یکیں جنک بیت و آدم آئی لوگ واجہ بزاں عالی زامات بیت، دگہ چاریں مردیں چوک بنت، آدینگ، ویدی، شیرو، میرو۔ آدینگ پہ چاکرا گوشیت، ترگیں چیریں آدم و شیرو، پر تئی رندیں زہم جنیں میرو، وہدی گوں نریاناں ہزاریگا، ہنجر و شمشیر و نداریگا۔ دیمترا یک شعرے تہا پاتمہ گوشیت و چہ آدما ہم گلہ کنت۔ عالی تئی چاریں چوک مبوتیننت، 14 و چلاں درو بمورتیننت، بلی تئی چاریں چوک جنین اتنت، داشتگیں زامات تئی درین اتنت، وہدے کہ کار من جہلگا کپتنت، چہ میانانی تورہاں رپتنت۔ سانگ پراس راجی واجہاں گنج انت، پر نزانتکاراں بیرگیں رنج انت۔ آدم ترا نداشتہ سیادی بندا، تو داتہ بدنامی پر منی رندا۔ کئے پرا سانگ بندا دلا بندیت، من سباہانی ساہگا نندیت۔ وتی زباد بوئیں چوٹواں رندیت، ساہگا روت روچ ترا گندیت۔ شعرانی تہا معلوم بیت کہ آدینگ پہ وتی منتگیں بیرا مدام چو کیرمی تلک سرا انت و آ چہ زہرا و کینگا مدام جل وارت و ہنگر کہہ کنت۔ آدینگ چہ زہرا ہمے شعرانی تہا مدام وتا جہلین و بدین زاہ و زکت کنت و چاکرا برز کنت، داں ہما روچ کہ منی روچ بیاینت۔ اصلی گپ ایش انت کہ ایشانی میانا بازیں مدتی جنگ بیت، چہ دوئیں دیماں بازیں مردمے کشگ بیت۔ گڈسرا آدینگ گونگ چاکرا گیر کاریت، آیا کشیت و ہما پت بندگ و بونانی عوضگیریا چہ زہرا بے پردگی کنت۔ گوں چاکر سہاک کولواہی کشگا آہانی کول پورہ بیت۔ نوں آدینگ گوشیت، من وتی جنگانی سلاہ بوتکگ، تواروں جت کل بمبہیں نودان، سمبہیں نوں للہیں جودان۔ شر بسینگاریت کہ روچ مروچیگیں، عالی چہ پولنگاں پلک شودیں۔ گر مریت انت کہ یک مرگ باتیں، بلے نامی مکبرا وش ہم بو انت۔ شمئے پلیں دوستانی لک منت، عبدالحکیم ملا زہی لاشاری۔